السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد ونصلي على رسول الكريم، أما بعد، قال الله تعالى في الكلام المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما والحقني بالصالحين. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم اجعل القران العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين، اللهم اشفنا واشف أمراض المسلمين. اللهم آتك ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم ثبتنا على الإسلام، اللهم ثبتنا على الإسلام. رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. Pratsavadas kun javaba rahmatal lil alamin sallallahu alaihi wasallam. Pratsavadas kun javaba للعالمين. انبياء ريچ تارك زن نبوت کس نبا مگر تارکن مز ما تابا رحمت للعالمين. پرت سوالس کن جوابا رحمت للعالمين عالمين. تم چھ قرآن نس شرا قرآن الناوات من حسن تقدیر كتابا رحمة للعالمين. پرسالس كن جوابا رحمة وسلم. اللہ تعالی حسن بے شمار حمد سنا شکر و سپاس تعریف و تمہید تسما شریک پروردگارس، تسبیح مثال پروردگارس، تسبیح زار پروردگارس، یسیم کائنات لا شریک خالق مالک، رزق رسا حاجت روا مشکل کشا فریاد رس یوری کرن وول یاوری کرن وول
পাথর দিয়ে মিদান তত্তল হো নতমানন নতবনি কাসন হো কমজোরন কমজুরি কাসন হো লাচারন লাচার কি নিশ নজাত দেবন হো বেমারন শিফা বখশ হো বে আওলাদন আওলাদ আতা করন হো مظلومن ظالمس نش بچاون ہو اکو ذات ذات ذل جلال حضرت اللہ جل جلال و جل شان امس رب سن بار بار تحریف بار بار شکر بیان حمد و سنح بیان کر بزرگی تو بڑوئی بیان کر اش مٹ مسلم یہ استعمال ساروئی مسلمان کر یہ تن تی مسلمان جمع سب دے یہ تعداد کوتا آس یہ اس تی تعداد آس یہ میرے تن جمع سب دے آغاز آسنین کر شروعات آسنین کر ابتدا آسنین کر اللہ تعالیٰ سے میں حمد اس تعریف اس شکر اس بزرگی بڑوئی اس اور ہرگا یہ اللہ تعالیٰ سن حمد بیان کرن رب سن تعریف بیان کرن رب اس ایم سے کمی گچن رب سن اس قدرت اس ایم سے چھنن یہ من چھو ایم سے پانسی ہوئے یعنی شکر کرن اللہ تعالیٰ سن اسباب چھ کرن بیان اللہ تعالیٰ سن شکر بیان کر اللہ تعالیٰ سن حمد بیان کر یاسا چھو کامیاب گسنگ وزیر ہرگاں کا یہ چھن بگس اس دستگار گسن بگس اس کامیاب گسن میون حرکا مسکوت حل سب دو امشو وزیف امشو نسک امشو طریق یاسر اللہ تعالیٰ سن حمد کرن بایا شکر تو بزرگی کرن بایا کیا ایسی زوالک آگاز شو تن سات سب دن یہ لیاک بند شو اللہ تعالیٰ سن ناشکر گزار دن یلی کس بند سوال کرو یلی مسید گفتگو کرو یلی مسید کلام کرو کیسا حال اولادن تجارت زمین باقی معاملات یہ تو مسید زبان پر لگیو اللہ تعالیٰ سن ناشکر گزر تکر جو انداز تکر جو قیاس امسید زوالک آغاز سب دیو ونی امسید ہر چیز اس امسید زندگی پر امسید تجارت اس پر امسید آیال اس پر امسید دنیا اس پر زوال یہ امساد یہ اللہ تعالیٰ سن ناشکر گزار او ہرگا یہ سن کامیاب رکھو تم کامیاب گسن خطر جو امس وزیف آمد دین یاسی اللہ تعالیٰ سن شکر گزار بن یاسی اللہ تعالیٰ سن دین تیمن اینامن تا اعزازن پر روز روز مگر امس مشکل گز کیا یلی نعمت چو گندراؤن یلی رب سن اینام چو گندراؤن یلی رب سن فضل چو بچن امس ہمیش پنس بوئیس پر نظر روزن رشتہ دارس پر نظر روزن دوستس پر نظر روزن ہمسائس پر نظر روزن مینس ہمسائس مینس دوستس مینس رشتہ دارس جو پھلن پھلن چیز اللہ تعالیٰ ہم دیتمو میں شمد دیتمو این سچی اللہ تعالیٰ سن ناشکر گزار حالانکہ ایک علمان چی کتاب آکنش اللہ تعالیٰ سن نعمت اتن در چی بے شمار نعمت چی گزرامت آک نعمت چی گزرامت یس لیکس بندس اکثر ذہن سندر تیون
Emşinukun devam diyorsun. Yitici Rabbisiz niyamet. Sükâşşı emiliyukumun sasakun nam. İlla maşallah. Eğer iskamayı keyken bir yer. İlla maşallah. En vülük tam ki gorası zah korumu in nam kişi niyamet Rabbisiz. Patasın hakkı şükür korumu. İlla maşallah. Biz basın namı mümkün var. Vallahu alem agar kansa Allahu Teala sütyur hazırlas. En çünkü bu yinnam kişi niyamet. Kit poş niyamet. Yıkar yutu itten sava. Emisi nam harap. Yemiski nam çun. Yedin üstkuni çizas tiyab din hırt. Sıtan çipyavan tulay. Eşini sıtan hakan tolu tulay. Yedin üstkiyen liyakını hırt. Pen çüpevan ratun, pensel çüpevan ratun. İşini pensel te pen hakan atas ket reyke. Emiş ehsaz, ehsaz gatsın. Rabba, yin nam kota azim, ni'amet çinin çinin. Kaçı sütan turunu khatır şuniniz beyal zorurat, levan zorurat. Yi pen turunu khatır kerni birci istemal, ya beyal çuvasa vanın istemal. Ne yutulun khatuşemiz karın panni amcızı istemal. Magar yehe teli tümit yeni misliman amcın pekki namuk sapur gaz. Liman lakten lakten cizan kat. Ak insan gor çukar. Tadabur çukar. Tafakkur çukar. Emsin zaban. Emsin dil çuvan. Alhamdulillah. Emsin dil çukavari devan. Alhamdulillah. Ama hiç ne olmaz? Hazreti Resulullah sallallahu aleyhi ve sellem parun bar bar jo aitraf kar subah se sham se jo rabb e kainat zar bar kar subah se sham se jo rab sawal kar subah se sham se jo ani cheez ko ikrar kar kya shon razitu billahi rabba ve bil islami dina etiraf edilir. Bu çözürüz. Allah-u Teala sizi soru bağırsınız. Yıllar bize Rab çütüğü de vesih mazmurda. Yıllar bize Rab çütüğü de vesih çiğiz ha. Ki bıdı bıdı ay. Bıdı bıdı mufassır. İm o geçmar çiğiz ki at pır darış gari nite at pır lig. Bası çözürüz. Kaç pır? Çahi ki laktı kut lakı çiğiz şadargar ya bari kut bur çiğiz şadargar yi soruy çu dar dastı hazreti Allah atandır şun dakhil orası varay kuz bu çüz aynı çizun ekrar te ikrar karın razitu billahi rabba ve bil islami dina ve bi muhammedin Nabiya sallallahu aleyhi ve ikrar kar meşu pan din mol mut din islam bas şu musliman asıl şu musliman şu de şu alhamdülillah pedi nikli ki bam bagelar ilmul asıl şu lafzı musliman şu işi farzina şu Urdu lafız ya Arabi lafız Kur'an'ın korunu kun şayi lafız istemal ne kur hadisen istemal Kur'an'ın kor istemal lafzı muslim muslimun mumin muminun ya eyyuhallezine amanu işte musliman şu ya musliman şu Parsi lafız iman tamam lafzının cama or hikayetir ab çukarın میون دین چھ اسلام بس چھ مسلم مسلم چھ وانن تیس اونٹس ایمس نکواڑن لاکم آس کری نکواڑن دون آسمس لاکم کری ات لاکنی آسمس مجازی مالی تھپ کری یعنی شب خود مختار ایم انداز ایمس لاکنی داڑی دن ایمین تو ایمسی دوچن دار دی پائی دوچن ایمسی کھوڑ دار دی پائی emisi hukum patır ve lütfi bir patır.
يهي نسات مسلم إن شن پان مختار نا إنش تمام أصول تمام چيز بيان كلمت قرآن مجيد بحضرت رسول الله صلى الله عليه وسلم بس اعلان کر اعتراف کر ميون پیغمبر ميون رحبر ميون رحنما حضرت رسول الله صلى الله عليه وسلم بس شن پن رحبر ترحنما ايديال مان نبي اكرم صلى الله عليه وسلم يعني يتمم يخو يتمم يبو اور ام اعتراف جو صبح استکر ام اعتراف جو شام استکر مگر کت پوٹ جو کر اس شخص دمن ذکر آپ کر تو ذکر آپ کر تو زود تالس دوی رازون زالس ما ورد کرن تے مگر نشم ساسن تلفظی صحیح نشم ساسن الفاظی صحیح تو نشم ساسن مانا ہی پتا نشم ساسن الفاظی صحیح نشم ساسن مانا ہی پتا آج مثال لوں اسے اکثر کمیس خبری چی گسن یہ کوشن تلفظ دیو چھو اشم اس دبن اللہ تعالیٰ سوزن شفا آمد یہ رکھ مانا چھو چھن شفا گو موت کا کنوا خدا چندس کا مز موت کس کا کیہی رسل اصل چھو یہ لفظ شفا چھینس چھ زی شفا گو اللہ تعالی دینس این تکلیف نش نجات مر اس کے چھ مسلمان او یعنی ذکر کہے انس گچ گوڑ تلفظ آسن لفظ کی پورچ میں پارن ام پت گسی بس مانا اس پر نظر آس اگر نہ پتی بے سمجھت ہے کہ یہ مانا مگر پن شایسی میں ذہن سن یہ پڑھ دیں پڑھن چھا الحمدللہ اگر اس اکثر مسلمان دوستان عزیزان رفی کروانو ام مانا کریو بیان یہ نہیں کہ بیان کریو مگر پن شایسی من یک دم سمجھے ونی الحمدللہ کیا کم سے کم گسی بس آت پر نظر آس مگر رب سنتیاری رب مان ایمان ان کلمہ طیبہ پر رب سنجھ ربوبیت اس ایمان ان ان لک بے فہم بے مقصد زائر تو تام یو تام رب مان نسل مانت زانی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی ہرگاہ آپ انسان گواہی دی اور گواہی دیون دیون زی زون گچس لا الہ الا اللہ لا الہ الا اللہ یہ پرن پرن آگا زی زون گچس کہین گچن کامیاب کہین گچن رشتگار کہین میرے اسم دنیا کہین میرے اسم آخر کون چیز میرے اسم کامیابی واجن یو تامن گواہی دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن ایمان یعنی حضرت محمد حق سن پیورو دم دم جبریل یارتا حضرت محمد حق سن پیورو دم دم جبرین یارتاس مگر شیخ وانا رحمت اللہ آرہا تمو تیل سفر کر یکی پیٹ تورو وانت مال سمسار پوش ان کا نزدیک محبوب ڈیئرسٹ وان ربی کائنات محمد
ساروی کھوت محبوب یہ تلتے یتن فکر یہ تو یتن سمجھ یہ ربن آدم علیہ السلام بھرو ان پتھو ربن آدم سنین شانن پر پرن دست قدرت ان پت آئی تم ساری روح پود کرن یم قیامت کی صبحستان دنیا ہس یہ نہ ان پتہ ہوئی من تمام روحن اب جواب ہیں سوال کرنے کیا الستو بربی ایسا ہوئی دیو بیٹ زبان جواب اتھا درست میون تو تہن روح تشان ایسا ہوئی دیو بیٹ زبان جواب کامو بنا شہید رب ایسا این چیزش گواہی دیون شہادت دیون چوی چکس پادر کرنے مگر یمو روح اندر آئی اک دویم روحن جماعت الگ کر مخصوص روح عام روحن اخوا دے مگر خاص روحن زوا دے یہ مخصوص جماعت کو سوس یہ اس جماعت انبیاء علیہم الصلاۃ والسلام میں الگ کر ان پتہ یمن دویم سوال کر دویم جواب ہے سو سوال کیا اے آدم علیہ السلام اے موسیٰ کلیم اللہ اے عیسیٰ روح اللہ ہرگاہ تہس نبوت کس دور سندر یم شخص کر نبوت اعلان یعنی محمد رسول اللہ صلی اللہ اے آدم علیہ السلام پن دربار تھی بند پنی نبوت تھی پن کتاب تھی ون اے موسیٰ علیہ الصلوۃ والسلام پن دربار تھیز اے عیسیٰ علیہ الصلوۃ والسلام پن دربار تھیز مگر سوال جو میون عزیز دوستے بنے قرآن یس بدقسمتی قومس چھ بدقسمتی امت مسلمہ مسلمانن آیا ون ولا تحنوا ولا تحزنوا وانتم الاعلون ان كنتم مؤمنين ان سب ایک پریشان گشو کمزور گشو غمزدہ گشو فکر ہیو نا یہ دنیا چھو ایم دنیا زچر چھو ایم دنیا عزت چھو یہ سوری کائنات چھو تم نکھر مگر ان کنتم مؤمنین کاش تم مؤمن چھو مر بدقسمتی گئی یہ اکثر نوجوان سے کہتے جو بات اگر یہ لفظ بیوٹ گئے میں ہوں چیزوں سوانا نشن اکثر یہ تکائل کی راک کت کرو بدا اپنے سویاد یہ مسات آگاواز میں گئی پیٹ کر یہ کر یہ اللہ تعالیٰ ہم یہ دعوت اس پروگرام اس کنیس وقت ہو ہدایت آسان کر مشکل نوستے زتر نوجوان تو زطور معصوم یمن ہی برونک کری آسا بعض اوقات اس کو آگاز سندر یہ تو سوچن زور نوجوان چھ برونک کری میں بوزن زبا چیش میں تیبا چھ برونک کری بوزن ہفتا چھس بو محنت کرن یا پندہن دون چھس بو محنت کرن پچھے شام پت کرن اوڑ گھنٹ کھنڈ گھنٹ کھنڈ مسجد اندر مر بہرحال تو روز پکن مسجد ہوں پروگرام بنو مسجد ہسا کرو تعمیر نئی سر یعنی مسجد نئی سر تعمیر گئی شروع تم ترین رتن گو پروگرام اس تھاک مگر یہ تھاک گو یہ نبر کئی نوجوان چھو بھی یہ نبر کئی دکاندار چھو یہ گرن در مرد خواتین بھی چھو یہ مائی مجھ سے تو اس پروگرام کرنے سے اکی اس رت پتر درس آسن اکی گو یہ کیا اس گو بان اسی اس اکی مسل مسلے لے چن قرآن لے چن اسلام لے چن میں دوبرو با بہت سک یم چور گزر آؤں یا اٹھ گزر آؤں مگر یم چور حد گرن اندر بوزن اوش تی من پیٹو سنمی نازر اگر بزوی اسی تیر کم چ اگر بزوی تعداد کم ہی باسن مگر یہ بستی اندر یم سانی ہمشیر یم سانی ماج یم سانی کول یم سانی بزرگ گرن اندر بیت یمن تان چی آواز واتن
کہ علامہ اقبال ورن دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں لیکن طاقت پرواز شاید مانیے اس کمزورن زبان کا کس کا کہ گرس مز بیت مول اے گرس مز بیت مول اے گرس مز بیت ہمشیر اے گرس مز بیت بین امس ما گس اثر امس ما یہ کاف سمجھ اگر امس ایکسی سمجھا سائے کامیے بھی ترستگار گسن خطر چھو کافی ہوئی مجھتے عرض کر یہ روح ابناو نائے ان پتا یہ من واد ہندوئی مگر سوال چھو تھا کیا ربس اوسنا معلوم ربس اوسنا علم یہ تم آدم علیہ الصلات والسلام چھو تو تم یہ نبی اکرم سب ربس اوسنا پتا یہ تم عیسیٰ علیہ الصلات والسلام چھو تو تم یہ محمد رسول اللہ صلی اللہ تیل کیا اس کو رب نے سوال تیل کیا اس کو رب کائنات نیمن ہرگا تمہیں جس دور اس نظر آو تو کر جو پر ان دفتر بند پت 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 جو بحثی تی امتی حضرت رسول اللہ صلی اللہ دراصل چاہ کر علماء لیا کر دب رب سوس معلوم یہ اس دن سے اس علم صدر مگر یمن تمام انبیاء علیہم السلام نوز قبل از وقت باز پر قبل از وقت نصیحت کریں قبل از وقت کی ذہن نشین کرن تو تمام اندر تو سارے پیغمبران اندر عظمت وہ برکت وہ مقام وہ مرتب وہ بلندی وہ عزت وہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی حضرت محمد حق سن پیورو دم دم جبریل یارتاس یہ کیا گو یہ تیمن دلی مبارکہ اس پر کام مسلو ہو ساسن کام پریشنی ہو ساسن کن ساتھ کنی مشکلات اک سامن ہو ساسن ربوز جبریل اس حکم کر علیہ السلام تو اے جبریل یا سجا تلسا دا پاکست دیز دیز من اس محبوب اس کی شچ من اس محبوب اس کی خبر من اس محبوب اس واتناو اترا محض ہے محض کس پریشن محض کس کمزور چاہشی مدتس پروردگا چاہشی مدتس پروردگا یعنی سون ایمان رب مانن اڈلک رب مانن بے فوید رب مانن اس میں کام مقصد تو تام یو تامن مانت زانی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوہی ہر مجلس ہے رب سنے دیری پن سنت بے شمار بے عدد بے انتہا درود و سلام برزاد اقدس حضرت رسول اللہ صلی اللہ اکو ون بشو درود کھان بے کو آسو ماشو سالک چیز ماشو سالک چیز اگو ون دیکھو آسو باگ اسمس کم کرن کرن پیزی چھا میں زبانی نیرم درود حضرت رسول اللہ وائد پکن پکن پیزی چھا میں زبانی درود آسن دلی اکرم کم کرن کرن تجارت کرن کرن گرس اندر بیت کہ یہ درود تیز بڑ عظمت تیز بڑ عبادت علماء حق چلے اکھا یہ اس کالس تو یہ رب اس پانس قدر دعا چھوکا صحت چھومنگن عزت چھومنگن اولاد چھومنگن یری چھومنگن برکت چھومنگن ہر گھر تو ایک تیم بن جائے یہ اس کالس تو یہ درود نبی اکرام یعنی یہ اس کی تو ایمی رکی ون چھومنگن یس تو تی پہر محلت یون چو دعا مانگنس تو یہ مانگی انہوں دعا تو یہ پہلے کھلی درود این درود کی عظمت کہ تمہیں ساری سوال مانگن بغیری قبول حضرت اللہ جل جلالہ جل شاہد مگر کت پوٹ پڑھو کار پڑھو کچلائٹ پڑھو کم الفاظ پڑھو یہ کٹ بچھو از حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم برحمد و سنات درود سلام بات
مختصر منتن اندر زتريا وچ اوچ کتھ چھ تو اسی کر سورہ مبارک میں بول اس تو لگ بھگ سر دیا تمانا ہس پر تی اس نظر کہ ام سے بار ان لگ سورہ مبارک سورۃ الاصل سر نے لگ بھگ یار مگر مانا ہس پر تی نظر واری ہن مگر اکثر مسلمان چین چیز نیون سو سسے یعنی دوہ چھپر نماز در والا سر نے انسان رفیقس الا الذين عملوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر وقت پڑھنے کا ذوق اکثر نماز میں پر ایم شو منی باس نے سر سری چیز ایم شو زیادہ دھیان رکھن کا سر یہ چیز ریپیٹ چھ کرن اس میں نسبت باس عام چیز اتھے کوئی گلی سورہ مبارک یہ ریپیٹ چھ کرن ایم شو باس نوز بلائی عام سورہ مبارک نہ کوئی دعائے والا سر پڑھ مانا حالائے کہ نظر اندر اس چونی زیادہ پر غور فکر کرن ریپیٹ کرنے کی وجہ بلکہ میں بدھے آپ کا دیتی بعض اوقات یہ کوئی تقریر ہے صدر بچ پاہ مجلس صدر کم مولی سب جو ایم انداز کا سورہ مبارک تلاوت کر سورة الاصل کرنا آغاز صدر تلاوت یا سورة الاخلاص کرنا سورة الناس کرنا بوزن ویل چاہتا سر ہی نہیں تھی مگر اکثر نازی ایس پائی نیچ میں موز مبر کل ہوا لوگ مانی پارن والا سوک مانی پارن تیم ایسا بولی سب اچھا زیادہ پادا بادا یہ سورة مبارک یت متعلق امام شافعی علیہ رحمہ اللہ فرمائے ہر گر رب کائنات اخت 14 سورہ مبارک نازل کرن بجائے یہ یوت سورہ مبارک نازل کریا انسانیت کی ہدایت خاطر اس کر ہر گر رب نے اخت 14 سورہ مبارک نازل کریا یہ یوت سورہ کریا نازل کٹ یوت انسانیت کی ہدایت یہ اندر روک چھو فرماؤن ولس قسم ہوئے قسم چھو زمان کہ جو ماں اے پھان کوئی زمان آن منح کر نبی اکرام ہر مک زمان چھو پر بردی بار زمان زجون بر بلوار ولس نقلیوک مفسر ولسوک مانی چھو نماز اصول قسم دکھر قسم اور رب کائنات کبھی قسم دکھر قسم ولس ام دیگر نماز مس یہ نماز متعلق فرمون نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کہ یہ دیگر نماز آمدن قصدن تر تیوت گو نقصان اس دنیا حسن در مال تا اولاد اس زن کو سر سے یوں یہ تو تو تر خوی کنسی گورنمنٹ در حسن تر انکوریجمنٹ رہی یمس پزی پٹ گاس چلو چور مرل اس ونیوس نے انسٹان ڈوزر ووتم ان سوس رات سن یوس بالکل رات اس تار گزارو خدایا ونجا گیس نقصان گیس گاس چلو چور مرل گیس نیبر دیکھت پر می کیا بن کیا چھ مس یقین اگر سمن ڈوزر آو گاس چلو چور مرل نی شورٹ اس کیا بن مگر کلام محمد رسول اللہ اک پر چھ مس یقین کیسے اگر آسی اس تیرے آسی نے دیگر نماز مز گر حاضر ام شو اپ پر یقین یک پر چھو سنی یقین ایشو مانن ایشو اعلان کرن ایشو صبح تا شام اس پنی زبان پر آنن پیغمبر صلی اللہ علیہ وسلم اس متعلق یا رسول خدا بلگی پوری مال اولاد یا ونیت سوئی ونی سوئی اگر مثال بنو تاریخ حسن در درج ایک سر آکھ حسن در اس مطاق مسجدی تھے پر ایک کیوں اس چلن سوئی اس پنی پنی انداز پنی پنی دریم پنی محبتوں کے اعلان کر اک شک چو اس آئی تھی دکھو کہ مسجد نیاز کرو پاش مسجد نیاز کرو پاش اچھو میں تو تے دار ہوتا ہوئی پیرنی زمانہ سے ایمس گئی گال ایمس گئی دو بیزی ہوئی سب تشریف پول زیادہ پہ ہم بوٹی طرح ہم مسجد اگر سبی ہے تو ناز این والے بلے این والے بلے بارہ بلے درہ مائجز گئی اکتام صبح صبح دے مازی بلے این ہوئی سب ان کو بیرے ہی آدھا یا رسول خدا لگے پوری ماں اللہ ہے مجھے سبی جو ماں
کچھ تہ کتھ سمجھاونٕچ کوشش کران سُہ انٹینشن چھُم نہٕ کینٛہہ اسہِ کِتھ کُس تقاضا اسہِ کِتھ گژھِ حٲضر آسہِ اتٮ۪ن اوس بُزرگ اکھ دوٚپمَس سر صٲب ژٕ وَن مگر پھرستہٕ وَرٲے کیازِ راتھ آیی ژےٚ أسۍ مسجد خٲطرٕ پھرٛیس دوٚپ نہ امہِ وَرٲے وٕنکٮ۪ن چھُکھ وَنان مال اولاد تہِ لَگے ؤدِتھ سٲری مےٚ چھُ ڈوزرَس پٮ۪ٹھ نظر مگر ہُتھ پٮ۪ٹھ چھَم نہٕ نظر فرمو نبی اکرم ییٚمِس اصل نٮ۪ماز کمدن قصدن ترٲو تیوٗت گوٚژھ نۄقصان زن پیوٚس تمام مال اولادس ڈوٗن وَلَس اِن الانسان لفی خسر یہِ انسانس خسارس یوسف صٲب علیہ الرحمن لیوٗکھمُت یہِ چھُ تاوان زن کٲشُر لفظ کیازِ کٲشُر تہِ مۄکلیو نہ اتھ گوٚو انگریٖزی تہِ مِکس اتھ گوٚو اردوٗ تہِ سۭتۍ اتھ گوٚو فارسی تہِ سنسکرت تہِ سۭتۍ یہِ آسہِ تاوُن زدن یتھ تاوُن دُنیاہس اندر ہیٚنومُت یتھ دُنہیٖکِس لوہلنگس اندر پھسیومُت کیازِ ییٚلہِ یہِ دُنیاہس اندر یِوان أمِس چھُ مٔشِد گژھان ربی کاینات أمِس چھُ مٔشِد گژھان ذاتہِ ذوالجلال حضرتِ اللہ جل جلالہ جل شانہ ترمذی یس اندر چھُ حدیث مبارک یاد دِوٲنی کرٕنۍ فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم رب کائناتن کوٚر ملکن موتس سوال فرمو سہ ملکن موت زاوٕے کٲنٛسہِ روح کڑنہٕ وِزِ آر انصاف ییٚلہِ کانٛہہ معاملہٕ ٲسۍ وٕچھان دپان واے خۄدایا أنٛدٕرۍ کِنۍ گژھان کیٛاہ تھا یِہوے بڈگامیُک معاملہٕ ییٚلہِ اوترٕ وٕچھ اگر اِسلٲمی حکوٗمت آسہِ ہا تٔمِس گوٚژھ آسُن وٕنیُک تانۍ تہٕ بہرحال تُہۍ چھِو زانان اللہ تعالیٰ سوٗزِن اَسہِ اِسلٲمی نِظام زامُت آر ژےٚ کٲنٛسہِ روح کڑنہٕ وِزِ ملکہٕ یِمو تِم قۄران دوٚپ رۄبا دۄیہِ لَٹہِ پوٗرٕ زندگی منٛز رۄبن فرموس کر أمۍ قۄران دوٚپُن رۄبا سمندرس اندر اوس ناو اتھ اندر اوس مُسافِر اتھ اندر اوس موج اکھ أمۍ سُے اوس دۄد چٮ۪وُن شیٖر کھار بچہٕ پنٛنہِ ژےٚ کوٚر تِم حُکما ملکہٕ یِمو ناو ڈُباوُن أمِس ماجہِ کڑ روح مگر یہِ دۄد چٮ۪وُن بچہٕ تھٲوزن زِندے مےٚ دوٚپ واے خۄدا واے خۄداے أمِس دۄد چٮ۪وٕنِس بچس کیاہ بنہِ سمندرس ہرگاہ بٔٹھِس پٮ۪ٹھ أمۍ سٕنٛدِ ماجہِ روح کڑٕ ہا أمِس بچس تُلہِ ہے کانٛہہ گرس اندر کرٕ ہا تہٕ کانٛہہ تُلہِ ہیس أمِس بچس کیاہ ملکنہِ موت رۄبن فرموس اے ملکنہِ موت بیٚیہِ دوٚپنس ییٚتہِ شداد پننہِ کمزور عقلہِ مُطابق کمنہِ پننہِ بے وقوٗف عقلہِ مُطابق جنت بنو دوٚپُن بہٕ بناو دُنیا آسن ریتن امہِ پتہٕ ییٚلہِ تیار کوٚرُن حرام زوٗن ظُلم کوٚرُن زیادتی کوٚرُن تیار کوٚرُن وۄنۍ چھُ دٲخل گژھُن یُتھُے دروازس نِش ووت ژےٚ کوٚر تِم حُکما ملکہٕ یِمو اندر دِزیس نہٕ آسنہٕ دروازس نِشی کٔرزیس ہُہ مےٚ دوٚپ واے خۄدا چٲنِس قۄدرتس کیاہ فرق گٔے ہرگاہ ژےٚ أمِس 20 منٹ زندگی چٲنِس قۄدرتس کیاہ کمزوٗری گژھِ ہرگاہ ژٕ أمِس 1 گنٛٹہٕ زندگی بیٚیہِ دِی ہیٚکھ کم کھۄتہٕ کم کرِ ہا یہِ پننیو أچھو نظارٕ مےٚ کیاہ بنو پوٗرٕ زندگی مےٚ حرام زیُن مےٚ ظُلم کوٚر مےٚ جہنم تھوٚو پانس کیُتھ مےٚ کیاہ بنو پوٗرٕ زندگی کم سے کم دِی ہا نظر کم سے کم دِی ہا نظر رۄبن فرموس ہے ملکٕنۍ موت ژےٚ چھے پاے یہِ شداد کُس اوس دوٚپُن رۄبن چھُ ژٕے زانہِ فرمونس یہِ اوسُے سُے معصوٗم ییٚمِس معصوٗم سٕنٛدِ ماجہِ روح کڑنہٕ وِزِ ژےٚ انصاف آیو واے ییٚمِس بچس کیاہ بنہِ سمندرس أمِس دِژ مےٚ زندگی أمِس کٔر مےٚ رٲچھ أمِس دیُت مےٚ صحت أمِس دیُت مےٚ عزت أمِس دِژ مےٚ ترقی أمِس کٔر مےٚ برکت مگر ییٚلہِ بالیر گوٚو دوٚپُن سُہ کُس گوٚو نو زِ اللہ پروردِگار سُہ کُس گوٚو نو زِ اللہ رۄبہِ کاینات ہے مےٚ کر یہِ چھُ مےٚ عقل یہِ چھُس بہٕ چلاوان یہِ چھُ مےٚ صحت یہِ چھُ مےٚ زبان یہِ چھُ مےٚ مال یہِ چھُ مےٚ دُنیا یِتھٕے پٲٹھۍ ییٚلہِ انسان دُنیاہس اندر یِوان أمِس چھُ مٔشِد گژھان یہِ پروردِگار ییٚلہِ صحت لبن عزت لبن جوٲنی لبن ترقی لبن اولاد لبن مال لبن أمِس گژھِ مٔشِد پروردِگار اوے ووٚنُس مولوی صٲبن أتھۍ پننِس کلامس اندر حضرت محمد حق سُنٛد پیورو دم دم جبریٖل یا بس یِمو تہِ ییٚلہِ سفر کوٚر ییٚتہِ پٮ۪ٹھ تورو وَن تہٕ مانہِ سمسار پوش یہِ دُنیا نہ پوش کٲنٛسہِ نہ پوش اِنسان رفی خوٚس یہِ حظ چھُ کھسارس وقت گوٚو واریاہ زیادٕ تیٚلہِ بہٕ کمزور جُمعہ پران چھُس 5 جُمعہ آسن مےٚ اتھ پٮ۪ٹھ پٔرمٕتۍ تہٕ بہرحال
رب فرماؤں الا الذين امنوا صرف چنتیم خسارہ صدری وہ ایمان ایمان ان یو چنکوتی و عمل الصالحہ بغیر عمل الصالح عمل الصالح زیادہ عمل نہیں کہ نو تو بن ربن ون کامیاب چنتیم عمل کثیر ہے اس دوسرا اپ کو مشکل مس اس دوسرا اپ کو قران ہے اس دوسرا اپ کو ذکر کارن کر نہ ربن ون کامیاب گوشو یہ عمل الصالح یہ سنت کی تفسیر ہے یہ جس مفسر نے اس کی تفسیر پر موجود ہے کہ عمل صالح کے سامل جس مہر اشتر ہے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وعمل صالح یہ تو شروع کرتے ہیں وتواصل الحق پر بات نہیں کہ اس طرح بے اس طرح پانی نماز پڑھے بڑی سے بڑی نماز پڑھے پانی زکات دی بے دل زکات دی پانی زکات دی ہمسائے زکات دی پانی تلاوت کرے گھر والے سے تلاوت کرے بچے سے تلاوت کرے یہ وعدہ نائی پت کا بیستا یوتا ممکن گچس ونی یہ کام شروع لوجن کرے وتا واسو بسل سوچ اس کے بن بازو کے مدار کے اندر بوچھن کمن کمن چیزوں ہم سامنے چھ گچن تے کمن کمن چیزن پہ چھ اس پر دیوان پن پان اتن برداشت کرناو کرناو وتا واسو بسل پتہ بھی دعوت کس مدار کے اندر یہ تے کس دعوت دیو یہ کس دین کا ویو یہ ممکن چھوڑ من دیس یہ ممکن چھ گس ناراض یہ ممکن چھ مالی تو اس کا اکی لیکن ایک اس پہاڑی پر گئے کہ جوان ستھ لگ دعوت دین نبی اکرم صلی اللہ علیہ وسلم یہ ہوئے ان جوان بزرگ کو شکر من تو کیا چھ دوئی دوئی ہوتا ان مطلب تو شکر ہے مطلب نا چونکہ نہ گھر سے تیری شو دوئی دوئی ہوتا کالا تھی ہوں صبح دیون دے دوئی ہوتا پر بس آ مشاق مز مقصد مشاق مز مطلب زب آکش میں ذمہ داری ترمز پرور دیگا آکش میں ذمہ داری ترمز پرور دیگا یہ دعوت بات نہ بس دوئی میون دل مبارک کہتے ہیں پسند میون کا حکومتی گئے جہنم اس یہ ہی تعلق اس ایسے راس اکھ ترو پیغمبر دنیا میں زیر میں پتہ یہ ذمہ داری میں آئے تو تہنے پھکن کر دین ہچو پتہ بات میو بات کرتا دویم یہ بدا بروس جنگز گسو میں کہتے ہیں اس بارے داشت میں بوز ہو جہنم اس میں کہتے ہیں برداشت میں ہمسائے ہو جہنم اس گسو میں کہتے ہیں برداشت میں رشتہ دار گوز جہنم اس گسو یہ میں زچیز مالو اسے نظر تھائی یہ دعوت یوں تام ممکن گئے تو تام واتن آؤ مگر پت کرو آت پر صبر اگر اللہ تعالیٰ نے میتی تو زندگی تو حیتی تو زندگی بے کرو ان ساتھ ملاقات ایکی پر کرو شروع بے کرو ان ساتھ ملاقات ایکی پر کرو شروع ممکن کرو رب الزار بار رب منگم چی آج کر فجر بیمار انشاء اللہ رب حجر ہنے بیمار انشاء اللہ لا علاج بیمار انشاء اللہ مکرن بیمار انشاء اللہ رب جیل کن بیمار انشاء اللہ رب یک مائلی سندر یہ مسیو جویز حاج اسو کر روا رب عز کر روا رب ون کر روا ایکی نے اندر بروک کر روا گروات نے بروک کر روا رب ایمن اندر یا ایمن تانی آواز بات گرن اندر آسن بزرگ بیت نوجوان بیت ہمشیر بیت کوئی بیت ربا یہ مشو جویز حاج اسو کر روا ربا یہ مشو جویز حاج اسو کر روا ربا یہ مش کس پریشانی سے کر دو ربا دلن اس پریشانی کر دو گرن اس پریشانی کر دو عیال اس پریشانی کر دو ربا یہ بستی کر روا ربا یہ محل کر روا ربا یہ خدمت کر نو کر روا ربا یہ مسجد کر روا یہ نماز پڑھنا اور نو کر روا یہ نماز پڑھنا اور نو کر روا ربا یہ منگزی اتحاد اتفاق یمن پوشن ازی دولت نبا یمن پوشن ازی دولت نبا منگن چی یمن یوش جوی ساجد سکر اگر آبا یوش جوی ساجد سکر اگر آبا نبا منگن چی سوین بڑی گناہ کرما سوین لکڑی گناہ کرما سوین لکڑی گناہ کرما نبا پنی گزبی نیش دینا جا پنی ناراضگی نیش دینا جا پنی ناراضگی نیش دینا جا نبا عظیم رکھ چی رو عظیم رکھ چو سائی تاو رو نبا اشوات نوزی دوتا اشوات نوزی دوتا نبا تخریت از دیزی قدر کرنو دو پی تخریت از دیزی عمل کرنو توفیق ربا یہ مرد سا عمل کرو تم کر جو تم کر جو قبول ربا اسے زار بار کرن آسنا ساتھ اجابت ربا یہ مجلس کس اتھے کو جنت سندر اتھے کو جنت سندر ربا اس کا نام جنت سندر ملا اس کا نام پنن وارش سن سن ملا پنن مالن ماجن سن ملا ربا یہ من مولی ماج درائی ربا تمن کر جنت سندر جنت الفردوس سندر جائے الائلین سندر جائے ربا سالن شفیق مالن مالن سالن نوتوان والدین سالن کمزور والدین رب آسوز بے
اولادنا اولاد آسوز بي اولادنا اولاد رب يمن سوجت تمن کر حفاظت يمن سوجت تمن کر حفاظت رب آس کر سانن کورن حدار آس کر سانن کورن حدار آس کر سانن گبرن حدار آس کر سانن معصومن حدار آس کر اس کی حدار سنس ایالس حدار رب گناہو نیش دینا جا رب گناہو نیش دینا جا رب غلطیو نیش دینا جا رب بڑی گناہ کر با رب مگن شی يمن معصوم اولاد دنیا در درائی رب تمن کر مغفرت اسمی تمن کر رحمت صدر جا تمن کر پنس رحمت صدر جا رب مگن شی آس کر سانی دنیاوی پریشانی دور دینی پریشانی دور رب ظلم کرنش نی دور ظلم کرش نی دور ظلم کرش نی دور رب امن امان کر عطا ایمان واجن زندگی کر عطا حیا واجن زندگی کر عطا رب سانس ایالس کر حیا عطا سانن ایالن کر حیا عطا رب سانن ایالن کر حیا عطا رب مگن شی یرت مو گیت کر شو کو رب یرت مو گیت کر شو کو ی مشتا کو گیت کر شو کو امین یا رب العالمین واخر دعوانا الحمد لله رب العالمین والسلام عليكم ورحمة الله وبركاته. أذان ديوم نماز.